أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ميم زير نون من ألف زبر ها من لام زير لام لل من أهل كاف زير کی تا خری زبر تا با زير بي كتابي من أهل الكتاب عين زير نون عند دال زبر دا عند زال زير لام زل عند زل عين زبر را عرشين زير شي عرشي یا زبر میم یم نون زبرنا یمنا عین واو پیش عو نون زبر لام نل یمنعون میم الف زبر ما عین واو پیش عو نون زبرنا معون وقف کریں گے تو معون پڑھیں گے معون من أهل الكتاب عند ذي العرش يمنعون الماعون واو زبر واحا پیشو واو زبر لام ول واہول غین زبر غافا واو پیش فور واو پیش لام رل غفور واو زبر با دال واو پیش دال پیش دو ودود زال پیش لام زل عین زبر وا عرش عین زیر لام شل ذل عرشل میم زبر ما جیم یا زیر جی دال پیش دو مجید ذل عرش المجید لام زبر لا قاف زبر دال لقد خا زبر خا لام زبر قاف لق نون زبر لام نل خلقنا الف زیر نون انسین الف زبر سا نون زبرنا انسانا فا یا مد زیر فی الف زبر حا احسین زبر سا نون زیرنی احسانی فی احسانی تا زبر قاف تق واو یا زیر وی میم دو زیر من تقویم وقف کریں گے تو تقویم پڑھیں گے تقویم وهو الغفور الودود ذو العرش المجيد لقد خلقنا الإنسان في أحسن تقويم الف زبر عين أعطى زبر يا أعطي نون خري زبر نا أعطينا كاف زبر لام كل أعطيناك كاف زبر واو كوثا زبر سا را زبر كوثر أعطيناك الكوثر وقف کریں گے تو کوثر پڑھیں گے أعطيناك الكوثر الف مد خری زبر لام آل حمزہ خری زبر آل نون زبرنا آل آنا